چینل لیہ دا غریب، میں ہاں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ اساں اے ݙو گݙیاں ݙٹھے ہوئے میرے پچھوں کھڑی، اے گھاہ پیندے پئے، کھلا خربوزہ لݙݨا ہے دیسی لاہور دا۔ اے بھائی ݙیندے پئے وے، ایں ساکوں مال لݙواوݨا ہے کروڑ پکے اچ۔ اے پچھوں شیبی کھڑا ہے، اے میرے دوست دی گݙی ہے، ایندی عزیز دی، اے میری گݙی۔ ایندے گھاہ پیندے پئے مکئی والا، ایندے وچ ولا مال پیسوں۔ توڑ وائیں کے خربوزہ ہی ودھ تھوک مل رہیا۔ اے تے کھڑے وے۔ اے مکئی وی سٹیندے پئے، اتھاں ولا خربوزہ لݙݨا ہے کھلا۔ اے تاکہ داغ نہ لڳے خربوزے کوں۔ اے بھائی سٹیندا پئے۔ اے عزیز ہے میرا دوست، جیندے کٹھے میں اتھاں میلسی آیا وداں چلݨ۔ ویندے پئے کروڑ پکے اچ لوڈ کرݨ۔ اے شیبی ہے، بھتریجا میرا۔ اے مکئی دی دکان ہے، ݙیہدے پئے۔ مہربانی ہوسی، چینل کوں سبسکرائب کرو، نال ٹلی شلی کھڑکاؤ تاکہ آوݨ والی ویڈیو تہاکن پہلے آوے۔ بڑی مہربانی ہوسی۔ ذری کنگل ݙیندے، کجھ نہیں تھیندا۔ اے بھائی ہے جیندا اساں مال لاہور پاک ویݨے۔ ترائے گݙیاں لݙیسن، ہک گوجرانوالے ویسی، ݙو لاہور ویسن۔ اے ساریاں گݙیاں جیڑھیاں نے، ݙو لاہور ویندیاں۔ اے بھائی جان دیسی مال ہے؟ دیسی خربوزہ ہے بھائی۔ جی؟ دیسی خربوزہ ہے۔ دیسی خربوزہ ہے۔ ونڄ کے تساں انٹرویو ݙیسو خربوزے اچ؟ بالکل دیں گے جی۔ ٹھیک ہے بھائی جان، توڑ ونڄ کے انٹرویو کن گھنسوں خربوزے اچ۔ ڄلو پئے۔ اے ہک گݙی اچ پئے ڳئے مال، ٻئی گݙی اچ پاوݨ۔ اے آندی پئی ہے گݙی۔ اے ݙیہدے پئے وے۔ اے گھاہ تلدا پئے۔ اے کتنے مݨ آندا پئے؟ 1000 روپے دا۔ اے 1000 روپے دا 2 مݨ۔ اے 500 روپے مکئی مݨ ہیوے۔ اے ݙیکھ گھنو۔ جی ہاں، تساں اتھاں مفت کپ ݙیندے وے تے راتی چوری کپ ویندن بندے۔ اتھاں 500 روپے مݨ ہے مکئی۔ اے 1000 روپے دے 2 مݨ، اے وی اساں پیسے ݙتن، ساکوں لاہور توڑ ملسن۔ بھائی کیوں اتنی مہنگائی کیتی کھڑے، خدا دا بندہ، اللہ دا بندہ، اڳے مالاں کوں لبھدی نہیں تے تساں۔ 1.5 لکھ دا کلہ، 1.5 لکھ۔ جی، 1.5 لکھ روپے دا کلہ۔ اے میلسی والے اللہ دا بندہ رڄے پئے ہن۔ اے تاں چوت نال بدام بندن۔ جی ہاں۔ میلسی والے بھائی رڄے پئن، واقعی رڄے پئن۔ اتھاں روڈاں دی چس کونی، روڈ یکے ترٹے بنے ہوئے۔ اے ݙیہدے پئے وے، اے عزیز دی گݙی لڳ ڳئی ہے۔ اے مال ہے جی، خربوزہ، اے دیسی خربوزہ ہے۔ دیسی ہے نا بھائی؟ خربوزہ تیرا ہے؟ اے کیویں سودا کیتی؟ اے ہاں؟ 2000۔ 2000 روپے مݨ۔ کیا ناں ہے تیرا؟ اے اوویں دا مہر صفدر دا خربوزہ ہے۔ اچھا، مہر صفدر دا، تساں مزدور ہیوے؟ جی، جی، جی۔ اے سی مزدور ہے، 2000 توں مݨ ویندا پئے وے۔ ݙٹھا وے جیڑھا ساکوں اتھاں دیہاتاں اچ 150 روپے کلو ملدا ہے۔ اے مزدور لڳے ودن۔ نال کپاہ اے تے ݙس۔ اے نال کپاہ وی بیجی ہوئی ہے۔ اے ݙٹھا وے عورتاں شودیاں چݨائی کرینیاں ودین۔ جے کئی تاں کرینیاں عورتاں۔ اتھاں عورت کول کم ٻہوں گھندن۔ ببر شیر عورتاں۔ ہاں۔ ݙینہہ خربوزہ چݨدین، سبزی دا کم کرینین۔ راتی گھر ونڄ کے ولا گوشت ہی پکدا ہے۔ بھاڄی پکینین، روٹی پکینین، اوکھیاں تے تھینین شودیاں۔ یوٹیوب تے ویندی پئی ہے۔ اے بھائی ݙیکھ مال کیتی پئے، جئیں ساکوں لوڈ کراوݨا ہے۔ اے آڑھتی دا بیٹا۔ آڑھتی دا بیٹا ہے۔ اے سے ٹھیے دا مال ہے لاہور دا۔ لال پل۔ لال پل دا مال ہے۔ اے ݙٹھے وے چھمبلیاں بھرینیاں پئین، اساں کنڈا کرا ہیں۔ عزیز پتہ نہیں کیوں کاوڑا کھڑا ہے۔ عزیز، توں کیوں کاوڑا کھڑا ہے؟ میں نہیں کاوڑا کھڑا، تساں اے کم کیا کیتا میرے تے؟ ناشتہ کر آئیں؟ کتھاں کر آئے؟ تے بس خربوزے کھاؤ، ساکوں تاں روزہ ہے۔ ہاں، ساکوں تاں روزہ ہے۔ اتھاں سارے باغ ہی باغ ہن، ݙیہدے پئے وے، او ݙوک مزدا لڳا کھڑے، تھریشر ہی لڳی کھڑی ہے۔ اے شاہ زور ہی ہے۔ ݙیہدے پئے۔ تھلے وی سامݨے تھوڑا تھوڑا لاوݨا ہے۔ اے لوڈ تھیسی وت تہاکوں ݙسے۔ اے گھاہ لݙی آندا ہے رکشہ۔ میکوں لڳدا ہے تیرے پھٹے ہیٹھوں نہ ݙتی ونڄے۔ ہاں۔ اے، ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ اے میݙی گݙی کھڑی ہے جاں چھاں تے۔ اے وت چھاں تے گݙی یا تھیسی تے وت۔ اے بھائی ݙیکھ ٻیٹھا تھیا جیندی واڑی ہے۔ اے خربوزہ پکا پئے جی، پٹا ہویا دیسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ کون تھیندے ہو بھائی؟ ارائیں فیملی نال تعلق رکھدے ہیں۔ ارائیں نال؟ جی ہاں۔ اے تاں ٻہہ ونڄو، کھڑے تے ٻہہ ونڄو۔ اچھا، کیا نام ہے تہاݙا؟ محمد صفدر۔ محمد صفدر، محمد صفدر، کیا حال ہے؟ اپݨی واہی ہے؟ جی ہاں۔ ساری ون ٹو آل؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے کیویں حساب کتاب ہوندا ایندا کاشت کرݨ دا، یا کیڑھے مہینے بیجیندی ہے؟ بھائی جان، اے 12ویں مہینے دسمبر دے جیڑھا نا شروع تھی ویندی ہے، بجائی کاشت شروع تھی ویندی ہے۔ اچھا۔ دسمبر جیویں لڳدا ہے، 12واں مہینہ مطلب ہے، تاں اے شیڈ جیڑھا ہے، ٹنل وغیرہ لڳدے ہن، جی، جی۔ 12ویں مہینے شروع تھی ویندے ہن۔ باقی اساں لیندے اوپن، او اساں جنوری دے وچ لیندے سے، پہلے مہینے دے وچ۔ اچھا۔ جی۔ تے اے یعنی کہ اتھاں شاپر نال لڳدا ہے؟ جی، شاپر نال لڳدا ہے۔ تے پودا ہک ہک لیندے وے یا ݙو ݙو؟ بھائی جان، کوشش تاں کریندے سے ہک ہک پودا لڳے۔ اچھا۔ لیکن مائیاں جیڑھا نا بیج لاوݨ والی ہوندی، ݙو ݙو لڳ ویندے۔ ݙو ݙو ترے ترے۔ تے اے وصل کیڑھے مہینے والا بجائی کریندے وے؟ وصل وی دسمبر دے وچ لڳدا ہے۔ تے اے ہݨ مال تہاݙا کتھاں ویندا پئے؟ اے مال ساݙا فیصل آباد، لاہور۔ تے کیویں ویندا پئے اتھاں؟ کوئی مݨ دے حساب تے؟ وک ویندے۔ جی ہاں۔ اے شروع جیلے تھیا ساݙا 27، 2800 روپے مݨ توں شروع تھیا ہے۔ اچھا۔ 2800، 2900 توں۔ ہݨ جیڑھا 2000 تے آیا ودے۔ اچھا، 2000 تے آیا ودے۔ جی۔ گھٹ ڳئے؟ 1900، 2000، جی ہاں۔ اے کتنی اوسط ݙے ویندے ٹوٹل خربوزہ؟ 1 کلہ ایکڑ یعنی کہ کتنی اوسط ݙے ویندے؟ بھائی جان، اے تقریباً 200 توں 250 اوسط ݙے ویندے فی ایکڑ پیداوار جیڑھی بݨدی ہے۔ 200، 250 مݨ؟ جی، جی، فی ایکڑ۔ یعنی کہ 10 لکھ دا ایکڑ بݨ ویندے؟ نہ، 10 لکھ دا نہ بݨسی، تقریباً 4 ایک لکھ تے پہنچ ویسی، 4، 4.5، 5 لکھ۔ وصل سمیت؟ جی ہاں۔ نہ، وصل علیحدہ۔ اچھا، وصل توں علیحدہ 4، 4.5 تک پہنچ ویسی۔ جی، جی۔ اس توں بعد والا مکئی؟ جی، ایں توں بعد والا مکئی، بلکہ ایندے وچ ساݙی کپاہ لڳی پئی ہے، بیٹی، ارلی بیٹی لڳدا ہوندے۔ اچھا۔ اوندے وچ ساݙی کپاہ لڳی پئی ہے۔ او 4، 5 لکھ بݨا ویسی؟ نہ، او نہ بݨیسی اتنا۔ او تے ریٹ تے ہے، اوسط جیڑھا نا، تقریباً 30، 35 مݨ اوسط ایندی بݨ ویندی ہے۔ اچھا۔ تے ریٹ ول جو کہیں سال زیادہ تے کہیں سال گھٹ۔ ایندا مقصد ہے بھئی 1 کلہ یعنی کہ 6 لکھ دے حساب تے بچت اوسط ݙیندا ہے۔ بھائی جان، بچت اوسط یقین بݨو خرچے وی تے نال ہن نا، ہݨ تے خرچے بݨاؤ تے جانا ایں ٹائم اتنے مہنگائی ہے۔ خرچہ تاں ہݨ یکا آخر تھیندا، ہݨ تریمت پرناوݨ ویندے، اوندے تے خرچہ نہ کریندے۔ استعمال تاں اپݨے واسطے ہوندی ہے۔ بھائی جان، آمدݨ ساݙے تے کھڑے نا، ہاں۔ تے خرچہ وی تے ݙیکھو نا ول۔ اچھا۔ جی ہاں۔ اے ہے نا ول، ہر سال ہکو سواں نہیں لڳدا نا، کہیں سال لڳ ویندے۔ اچھا۔ ہاں، کہیں او سال ہوندے نقصان ہی کریندے۔ ہاں، نقصان ہی کریندے۔ ایویں، ایویں۔ اے تاں مارکیٹ دے سر تے ہے نا ول۔ ماشاءاللہ۔ اچھا، اے کتنے مہینے تیار تھی ویندے؟ اے بھائی جان، تقریباً 4 مہینے تیار تھی ویندے۔ اے گھنو نا، ہݨ دسمبر دے 15 کوں لڳا ہے۔ تے اڄ اپریل دے جا نا 15 ہے پیا، اپݨا 14، 15 ہے پیا اڄ۔ اے سارا اپݨا ہے؟ جی۔ رقبہ ذاتی ہے؟ نہ، ٹھیکے تے۔ اچھا، ٹھیکے، ایندا اتھاں ٹھیکہ تے کیا بہہ چلدی پئی؟ سارے اتھے ٹھیکہ چلدا پیا 75,000۔ 75,000 ایکڑ دا؟ سالانہ، جی ہاں۔ موٹر لڳی ہوئی؟ موٹر لڳی ہوئی۔ اچھا۔ جی۔ تے اتھاں بہہ ویسے رقبے دی کیا ہے؟ بہہ مطلب اے جیڑھا اے وکرا، وکرے والا؟ وکرا تقریباً وی 18، 20 لکھ روپے ہے۔ 18، 20 لکھ وت جائز ہے۔ جی۔ اچھا، اے عورتاں یعنی کہ چݨائی کریندیاں؟ جی، جی۔ اچھا، انہاں دا کیا حساب کتاب ہوندا؟ مݨ دے حساب تے ہوندا یا؟ نہ، انہاں دی تاریخ ہوندی، دیہاڑی ہوندی ہے۔ اچھا، انہاں عورتاں دی دیہاڑی ہوندی؟ جی ہاں۔ اتھاں عورت کول کم کیوں زیادہ گھندے؟ بھائی، کیا حال ہے؟ توں اور آ ونڄ۔ کم ہی تاں عورتاں دا نا۔ بندہ ہوئے کم کرݨ واسطے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک بھائی۔ اے لیبر تیری ہے تریمتیں دی؟ جی ہاں۔ توں ٹھیکیدار ہیں؟ نہ، میں اتھاں رہنا آپ۔ اچھا، یعنی کہ مقامی اتھاں؟ جی، جی۔ اچھا، اچھا۔ تے یعنی کہ کتنا دیہاڑی بݨا ویندی عورت ہک؟ دیہاڑی تے 400، 450 روپے دیہاڑی بݨا ویندی۔ اچھا، 450 روپے دیہاڑی دے حساب، وت تاں ٹھیک ہے۔ جی ہاں۔ ڄݨے کول تاں ڈھیر کماندی ہے۔ جی، جی۔ اچھا۔ ایویں دیہات دے وݙے اے ہݨ ݙو جو شاہ زوراں بھریسن، ݙوہاں دا مال پورا کریسن؟ ݙیکھو، اے نصیب ہݨ جو نکلسی، ہݨ چݨدے تاں پئے نا۔ امید تاں ساݙی ہے جو ݙو شاہ زوراں بھری ونڄن۔ اچھا، اچھا۔ ہاں، جیڑھا نکل آسی مال۔ چلو، بڑی مہربانی۔ بھائی جان، تساں ایں یوٹیوب کوں، چینل کوں سبسکرائب کریسو، نال ٹلی شلی کھڑکیسو، اتھے ہی تساں آکھو چا۔ لئیے دے غریب چینل کوں سبسکرائب کرو، نال ٹلی شلی۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ ہاں، سبسکرائب۔ سبسکرائب کرو۔ ہاں۔ تے نال ٹلی کھڑکاؤ۔ نال ٹلی کھڑکاؤ جا۔ کروڑ پکے آلاں واسطے، محبت ہے لئی آلاں واسطے۔ کروڑ پکے لئیے تے سارے بلکہ دوست ہی رہندے۔ اچھا۔ جی ہاں۔ چلو، ماشاءاللہ۔ جی ہاں۔ ٹھیک ہے بھائی جان، وت ملدے ہیں منڈی تے لاہور۔ پہلے جتھاں روٹی وغیرہ کھاسوں، روزہ کھلیسوں، تہاکوں جگہ ݙکھیسوں، وت لاہور منڈی تے ونڄ کے ملدے ہیں۔ اساں اتھاں دھاوݨ آ ڳئے ہیں، موٹر چلدی پئی۔ ایندا سسٹم ݙٹھا وے؟ او شاباش۔ کم از کم 100 فٹ توں زیادہ کھوئی ہے۔ اے کروڑ پکے دی آئی ہے۔ کم از کم گھٹ توں گھٹ 100 فٹ توں زیادہ ہے۔ ایندے پر اے موٹر لڳی ہوئی ہے، ڈبل سسٹم ہے۔ ولا اتنا 100 فٹ ہے کھوئی، ولا ہی پاݨی گھٹ ہے ٻہوں، ݙٹھا وے۔ اے تاں اساں دھاوݨ آئے کھڑے ہیں۔ دھانے ودھ ملدے۔ اے مارکا ݙیہدے پئے وے۔ اے لݙیندی کھڑی ہے میݙی گݙی۔ ݙینہہ لہݨ آلا ہے، ݙیہدے پئے وے۔ اڄاں گݙی نہیں لݙی، روزہ میکوں لڳدے اتھائیں وٹاوݨا پوسی، کھولݨا پوسی۔ اے نال دے نال آندا پیا، چݨائی تھیندی آندی۔ عزیز آلی گݙی ݙیہدے پئے وے، لݙی کھڑی ہے۔ اے عزیز آ ڳئے۔ اے عورتاں شودیاں چݨائی کریندیاں ودیاں، لیکن حالیں چݨائی تھیندی پئی ہے۔ اے عورتاں کول ٻہوں کم گھندن، ٻہوں کم گھندن میلسی آلے۔ اے ݙے، اے ݙیکھ، اے ہݨ کیجھا خربوزہ ہے، لیکن اے انہاں ٻاہر کڈھ سٹے، بیکار ہے بھئی۔ ݙٹھا، ایہو خربوزہ اتھاں ساݙے لیے دے وچ 150 روپے، 100 روپے کلو ݙیندے ٻیٹھن دکاناں آلے حرامی۔ اے جیڑھے چھوٹیاں موٹیاں دکاناں آلے ہن، انہاں کوں شرم ہی نہیں آندا بھئی ماہ رمضان ہے۔ اے ݙے وی آئی پی مال ہے، اے ݙٹھا وے۔ ہݨ ایجھا مال او، اے وی آئی پی ہے، اے لاہور ویندا پئے، ٹھیہ دا مال ہے۔ او مال ہݨ گندا ہے سی۔ اوہو مال ولا ساکن گھن آندن۔ جیڑھا اتھاں او مال ملدا ہے 100 روپے مݨ۔ جی۔ اے ڈل چوی آندی ہے۔ ݙیہدے پئے اساں لاہور پہنچ ڳئے۔ سویر دے 6 وڄ ڳئے۔ عزیز آلی گݙی اڳوں ہے، میݙی پچھوں ہے۔ اے سامݨے عزیز دی گݙی ویندی پئی رکشے دے اڳوں۔ ایݙا رش ہے، ایݙا جو بتوڑ ڄل کے ملدے ہیں جتھاں اساں مال لاوݨا۔ السلام علیکم دوستو، اساں آئے ٻیٹھے ہیں لاہور، عزیز تے میں، اے شیبی ٻیٹھے۔ ݙٹھا وے کوئی ساری رات ستا ہے، ہک منٹ گݙی نہیں سی چلائی۔ جلے ناشتہ روزہ رکھݨ پئے، چار پراٹھے کھادے سی، ݙو گلاس لسی۔ اے ݙٹھا وے ٹاپے کھڑے نیندے مال لاسی، اے انہاں دا سٹور ہے، اے انہاں دا حیوانہ لتھا پئے۔ ݙیہدے پئے۔ اے دی گݙی اندر وڑی کھڑی ہے، میݙی گݙی حالے ٻاہر کھڑی ہے۔ اے مال ہݨ لہیسن۔ میݙی وݙے گیٹ توں ٻاہر کھڑی ہے گݙی۔ لیکن لڳی کھڑی ہے، لاوݨی آئی تائیں ݙو ہیں کٹھے۔ اللہ پاک خیر کرے۔ تے سویر تاں سویرے سویرے the time ہے، میں تہاکوں مووی نہیں بݨا کے ݙکھا سڳا روڈ دی۔ تے انشاءاللہ واپسی دے اتے بعد تہاکوں روڈ دی مووی لازمی ݙکھیسوں۔ ہو سڳدا ہے کہ اساں تہاکوں داتا دی دربار ہی وزٹ ہی کراؤں۔ ٹھیک ہے، اوکے۔ برابر ݙیہدے پئے گݙیاں لاندیاں کھڑیاں۔ عزیز آلی گݙی لاندی کھڑی، میݙی اڄاں ٻاہر کھڑی ہے۔ اے ݙے، اے تول تول کے ولا ویندے۔ اے ݙے، اے ٹاپے بھریندے۔ تساں بھائی جان ݙیہدے پئے، میکوں روزہ ہی ہے، ݙاڑھی وی بݨواوݨی ہے۔ اے کپڑا پھسا کے رکھیا نا، گݙیاں اݙے تے کھڑیاں نے راوی منڈی تے۔ اے سامݨے راوی منڈی ہے، ݙٹھا وے؟ اے پچھوں راوی منڈی دیاں گݙیاں۔ اے شیبی تے میں ویندے پئے شاپنگ کرݨ۔ داتا صاحب دی دربار دے اتے کپڑے گھنسوں۔ پچھوں کیڑھی ہے؟ بلال گنج۔ بلال گنج۔ اتھاں کوئی جنریٹر، سلف دا پچھݨا ہے، سلف پچھ۔ اے ڳئیں ݙٹھیاں وے ایویں ودیاں فری۔ اے ݙے۔ بتوڑ داتا دی دربار پہنچ تے تہاکوں نال ملدے ہیں۔ رکشے تے چڑھ ڳئے ہیں۔ اے ہݨ دربار ویندے پئے ہیں۔ شاپنگ کرݨ دربار داتا دی طرف۔ اساں داتا دی دربار تے، اساں داتا دی دربار تے آ ڳئے ہیں۔ ہݨ تاں نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے وضو کریں، وضو کر کے اللہ خیر کرے، نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے بعد اڳاں واپس۔ اے داتا دربار ہے۔ ایندے پئے مخلوق ستی پئی ہے۔ کبوتر۔ اساں پیدل ویندے پئے۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے ݙٹھا وے، اے زیادہ دھپ نہیں لڳدی، اے پیر نہیں پئے سڑدے۔ اے کوئی ایہو جیہاں پتھر ہے۔ ماشاءاللہ۔ ݙیہدے پئے بھیجا۔ دربار دادو دے آ کے اساں نماز پڑھدے ہیں۔ تے مسجد ہے سامݨے۔ اساں نماز پڑھدے ہیں۔ اندر بڑی خوبصورت جا ہے۔ اندر ونڄ کے تہاکوں۔ اے جی مسجد دا اندر دا ماحول۔ ماشاءاللہ۔ دربار دا اندر دا ماحول ہے۔ ݙیہدے پئے۔ ماشاءاللہ۔ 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 مینار پاکستان ہے۔ اساں رکشے تے ٻیٹھے ہوئے ہیں۔ آئی۔ اساں ویندے پئے سبزی منڈی تے۔ اے چاچا، ایݙو کیݙو ویندا پئے؟ یار، گرمی ٻہوں ہے یار۔ اے رکشے تے ٻیٹھے ہوئے۔